أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين صلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين الذي كلا في شانه وما أرسلناك إلا رحمة للعالمين صلاة والسلام على علي بن أبي طالب غالب على كل غالب إمام المشارق والمغرب وإمام المتقين. بسم الله بسم الله پڑھ کے ذکر کرتا ہے بے ابتدا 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 بسم اللہ کی بقا کے لیے بی بی اجڑ گئی علی دی دھی تیری اپنی قسمت. بسم اللہ کی بقا کے لیے یہ گھر ہوا تباہ وہ بھی بسم اللہ والے گھرانے کو زندہ نشامل مولا بانی نو رنگ لاوے تو سانسا سارے نو رنگ لاوے چیتا دی آئی اکچھا لیا ویرانائی ویرانائی سہرائی گرم زمین آئی تیز ہوائیں چلیوں این گرم تیز ہوائیں این گرم زمین آئی لکھا مارانا لے آئین کلا مری جڑا لائی جیڑے مارانا لے آئین انہا شربت پیتی آئین جیڑا مری جڑا لائی اترائی دیندہ تسائی جیڑے مارانا لے آئین
شام دے بے غیرت حاکم دی بے غیرت فوج آئی کچی آلے اینا بے غیرت فوجیاں چو کوئی فوجی ہس کے آد آئی اکبر نو برچھی میں ماری ہے کوئی آد آئی قاسم جیند آئی تے گھوڑے میں بھجا اینا کوئی آد آئی اسلر نو ترائے پھلا تیر میں ماری ہے کوئی آد آئی ابال بازو میں کلم کیتے نے کوئی آد آئی سجاد بستر میں لٹی آئے او میں قربان تھی بابا او میں صدقے ہو بابا کوئی آدھے راج راج مارو جیندہ ڈر آئی او من دریا تے سمجھیا ہے کچھی آلے ہو جیڑے مارانا لے آئے نونا نو کئی دا ڈر کوئی نائی جیڑا مری جانا لائی او نو بھیڑی دیا چادران دا ڈر آئی جیڑے مارانا لیا ہے نو سائیاں کڑ کڑ کے آیا ہے جیڑا مری جانا لائی او لاشا چا چا کے تھکا ہویا ہے رو نہ رو تیری جی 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 دیجی مارن آلے سائیاں کٹ کٹ کے آئے آئے مری جانا لاشاں چاہ چاہ کے تھکا ہوئے آئے مری جانا لے دی تو سی بھین سارتے قرآن رکھے آدھی آئی نا مارو کاریاں نا مارو حفظاں نا مارو حجیاں نا مارو لہجاں نا مارو صحابیاں نا مارو کاریاں نا مارو لازے دے بعد آپ پہ مارو ایسی آدھی آئی دیرے ویلے دی اکبر دے جی جاری چوبر چھی کٹی ایس جیندہ کھوئی رہی جی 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 سر رازو نے جی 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 کاریوں نہ مارو حفظوں نہ مارو صحابیوں نہ مارو نمازیوں نہ مارو لازد بعد آپ پہ مارو ایسی جیڑے ویلے دی اکبر دے دی گھر چو برچی کڈی ہے سوں ویلے دا جیندہ کوئی نہیں مسلمان حسس کے ایک بینو آدھر جلدی مارو نماز قضا پہ ہوندی ہے بس تیرا مزاج ہی انجدہ بن گئے میں کیوں تبدیل کروں بس آخری بار گھوڑے تے سوار ہوئے رہائی ہر کہیں کون سنی کھڑا ہے آخری بار گھوڑے تے سوار ہو کے گھوڑے دیا بھاگا چاہیے گھوڑے سرکا کی تشبیر سہر راجیو نے تھک پہ ہے تو میں علی دا پتر ہوں میں جیڈا بڑا زخمی ہوں وقت بھی میں علی دا پتر ہوں میں پیدل چلا جاواں فراق دی ہنک مار کے دا میں رکیا نہیں روکیا گیا شبیر دا کہیں روکیا ہے چھٹا سا بار کے دے میرے پیران لے ویک شبیر نگاہ کی تھی تھی چار سال دی شبیر دی تسی دی گوڑے دے پیر نپ کیا دی پی نہ گھن والی میں کوئی دے سینے دے بغیر نیندر نہیں آدھی جیڑا بیندہ ہے جیندہ نہیں بلدہ اگر اے چلا گیا تے واپس جیندہ نہ آیا تے میں کو مٹھیاں تے سمندہ وان نہیں آدھا سر راجو نے وہ سن دے تو تا شبیر تلے لیتا دین اچایا خیمے چایا دین اسینے تے سمایا ذات کبریہ دے نال رابطہ کی تا مالک آج میرے منگن دا ٹائم نہیں آج تے منگنا جو منگنا ہے میں دیونے منگدا نہیں ہاں بس اتنا کر میرے زین تو لاہن تاکہ کلند رہ جاوے دیا بین دے پردے سلام تو سنو دے باو شیعہ ہر بندہ حسین دی مجلس وچ آندا یوں ہے جنوں حسین نال محبت ہوے میرے زین تو لاہن تک ایک کلند رہ جاوے بس لفظ نیندر آ جاوے ختم نہیں ہویا دھی سم گئی جی بسم اللہ حسین زین تے سوار ہویا دھی ستی رہی حسین میدان چایا دھی ستی رہی حسین اکبر دے قاتلاں نوں آدھا رہا کھڑ کے لڑو تو میرا اکبر زین تو لہایا ہے کھڑ کے لڑو تو میرا عباس زین تو لہایا تو سا کیا سمجھے حسین زخمی ہے تے تھک گیا ہے فوجہ نسائیاں بھجائیاں لڑدہ رہیا مادہ آنکھا من کے
نانے دے حکم دی تعمیل کریں دے ہوئے ذات کبریا نو منوین دے ہوئے اکبر دی جوانی دا سہارا گھن کے عباس دے بازوان دی ٹیک گھن کے ماں دی چادر تے چپ کر کے الہی بیٹھا لکھا مارانا لے تے کلا مری جانا لائے تیادہ بیٹھا نانا شالا پوری نہیں بھنگے ایک ظالم نے یہ جو ظلم کی تشبیر دی پیشانی زمین تے لگی تڑپ کے میدان جو میدان اچ بیٹھے تڑپے تڑپ کے تے من دریا تو دیکھے در باس میں غریب ہو گیا بس یہ لفظ ایڈا وڈا آکھا ہے حسین سنیا ہر کئی ہے پر جی خیمے دھی سنیا نا انج کہیں نہیں سنیا حسین نے میں غریب ہو گیا بس لفظ غریب آیا یا دھی دیا کھل گئی ہے بابا بابا کر کے اٹھیے تھے ترپیے تھے اٹھائیے جی تھے تری پھوپھیاں کھڑیاں سامنے آ کے آلیا پھوپھی دے سامنے کھڑ کے دی پھوپھو میرا بابا کہن گیا ہے میری سہنا دی میدان چلا گیا ہے پھوپھی میں بابے کو دے دیا بیبیا دیے فوجاں ویڑ لے آئے ہوں نہیں بھی لگتا پپی تو میں بابے کو ملے بغیر تو نہیں رہ سکتی بیبیا دی راہ کوئی نہیں وت رکی وت آدھی پپی میں بابے کو ملن میں نہیں بیبیا دی راہ کوئی نہیں فوجی نال فوجی تلوار نال تلوار نیزے نال نیزا تیر نال تیر گھوڑے نال گھوڑا اٹھ نال اٹھ کی میں بیسے وت رک گئی ہے وت تھوڑی دیر دے بعد سامنے آ کے کمبتے ہاتھ جوڑ کے دی پپی میں کو بابے دے بغیر چین نہیں آتا میں بابے کو ملن ملنا بیبیا دی راہ کو نہیں تے کون دسیا راہ لکھاں مارن لے تے کلہ مری جانا ہے ہاتھ جوڑ کے ادی پپیو پیو میں دھی ہاں آخر دھی بان تے مرے دی ہے میں کو ونجن نے بیبیا دی راہ جو میں بھی لبنا ادی اچھا راہ ہی نہیں نہیں دی اجازت ہی نہیں نہیں دی ونجن نے نہیں دی وقت مہربانی کرے ایک میرا سوال ہے جواب دے بیبیا دی سوچ کے سوال کرے مدینہ نہیں کربلا ہے ٹھڈا صاحب بر کے دی پپی سوال کرن دا وقت ہی ہوئے ہاں معصوم سوال کر پپی ماں کوفہ یاد ہے ہاں معصوم یاد ہے پپی اما میرے ڈاڈے علی دی شاہی یاد ہے ہاں معصوم یاد ہے آکھنا کیا چاہیے معصوم اجے پپی اما میرے برابر مٹی تے میں پپی بتری جی مٹی تے میں جے نے او وقت جڑے ویلے پپی بتری جی دے ہتھ آزاد نے پپی دے گل چ نکے نکے بھائی پاک دی پپی اما کوفہ یاد ہے ہاں معصوم یاد ہے پھوپھی اما کوفہ یاد ہی وقت میرے ڈاڈے علی دی شاہی یاد ہے ہاں معصوم شاہی یاد ہے آکھنا کیا چاہیے گل چ باہی کٹ کے آدھی پھوپھی اما پوچھنا ہی کوئی جانی ماہ رمضان دی انوی دی صبح یاد ہے ہاں معصوم یاد ہے گل چ باہی پاک آدھی پوچھ دی کو جاؤ کیڑی مجبوری آوے تری بھیڑ مسجد دے دروازے تے لگیا گئی میری سین بدری جی کا سر چم کے آدھی میں رو میرے بابے نو زرب لگ گئی آئی قدمات ہاتھ لا کے دی تیرے بابے نو ایک زرب لگی آئی او دے پوتر موجود ہے تانو دھیاں نو آزادی آئی میرا کلا رہ گیا ہے لکھ مارا نال ناخر میں بھی دھیا میں وانیا دھیا نا مارا میرا تسا بابا ہے بی بی آدھیا نا وانی کئی مننی کوئی نہیں تماچے جھل کے والا سے آدھی اجازت رہے میں نے کھوتا صحیح تسا کی میں پیا مرید آئے بہت بڑی مکان ہوگی ہے بہت بڑی مکان ہوگی ہے اکتر ضروری نہیں بندے کوکا مار کے رونے روح ہوندا یہ رون تے میری سہن نو پسند نہ ہنجو دے صدقہ مولا بانیاں نو رنگ لاوے وان کوئی راہ دیندا اے تے حیواناں دے سامنے آ کھڑے حسین دی دھی دوے ہاتھ سر تے رکھے حیوانوں نے سنیا تھا تنانے دی امت انسانہ نے سنیا تھا تو ستا حیوان حیوان ایک بیدی گردنا چ گردنا پا کے دن محمد دے متھے کی میں لگ سو رہا دے او تسی دھی تسے بابے نو ملن پئی رہنی ہے کچھی آلے ہوں گلہ تیرے بچیاں نو یاد رہا ہمی ہے بابے دے سامنے آ کھڑی ہے بابا سلام معصومہ میرا سلام کیوں آئیے رہے میرا تسا بابا میں خوشک مٹی گھمائیا شبیرہ دے بیرہ دیے نہیں پہلے اجرت شبیرہ دے دے وڈے زخمی بابے کو لکیری اجرت منگنیا دی بابا جو میں اجرت منگنیا تو پھردے شبیرہ دے مانگا دی بابا سینے تے سما دیا کہ بابا سینے تے سما شبیر کئی ولے دھی دو دے دے بات سینے دو دے دے اگر سمجھ نہ آئی ہو بھی کئی ولے دھی دو دے دے کئی ولے سینے چے لگے ہوئے تیران دو دے دے شبیرہ دے برداشت کرے سنجا بنا دیا تین جے شابر دی دھیاں ہر بندے دے ذمہ دار یا دھی بے دھی
لیا پیو سینے چو تیر چھکے داری آئے شبیر تیر چھکے داری آئے جرے ویلے سینہ خالی ہو گیا شبیر آز خمی بابا گال لیند آئی آدھیے نہیں بے بابا میں کھڑ کے گردی رہی ہے جرے تین